بسم اللہ۔ جڳدی پئی وے، ݙٹھا وے۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بختل تے اڄ دا نواں تے مزیدار جیہا ولاگ کرینے شروع۔ اڄ اساں دیہاتی ولیج لائف تہاکوں ݙکھاوݨ والے ہیں کہ اساں دیہات دے وچ کیڑھے کیڑھے کم کرینے اور ساݙے کیڑھے کیڑھے کم ہوندن دیہات دے۔ اساں پہلے پہلے تاں اٹھ کوں گھاہ کھویندے پئے، اس توں بعد تہاکوں سارا دیہات the culture ݙکھیسوں بھئی اساں دیہات دے وچ رہ کے کیڑھے کیڑھے کم کریندے اور دیہات دے وچ کیڑھیاں کیڑھیاں مشکلات سانوں سامنا کرنیاں پوندیاں۔ تے ساݙی ویڈیو دے نال راہوݨا، انشاءاللہ مزہ آسی۔ اے اساں اٹھ کوں گھاہ کھویندے پئے۔ آلریڈی جیڑھے اٹھ چریندے ہن جناب ہوݨی، او ٻہہ تھی ڳئن اٹھ دے اڳوں تے اے اٹھ چریندے پئن۔ تہاکوں کتنا عرصہ تھی ڳئے اٹھ چریندے ہوئے؟ تقریباً 4-5 سال تھی ڳئے۔ 4-5 سال انہاں کوں اٹھ چریندے ہوئے تھی ڳئن تے میں تاں پہلی دفعہ اٹھ کوں کڑھوئی ݙتی ہے تے ݙسائے کیویں لڳدی پئی۔ اڄ دا پورا جیڑھا ولاگ ہے ولیج۔ ٻیٹھے وے ݙو دادا جان جیڑھے نا سارا ݙینہہ کیمل چریندن، سامݨے ݙٹھے وے ݙوہائیں بھائی ڳپاں کٹی پئن، ݙٹھا وے؟ چوری ویڈیو بݨیندا کھڑا انہاں تے کہ کٹیندے۔ ݙٹھا وے، سارا اے والا کیمل ہے جیڑھا ݙاݙے ہوݨی چریندے ٻیٹھے، ݙٹھا وے؟ اے ہے وے ولیج لائف۔ سامݨے اٹھ کوں کڑھوئی جڳدی پئی وے، ݙٹھا وے؟ آپس وچ بزرگ ہن، ڳپاں کٹی پئن۔ اے سامݨے سارا پیارا جیہا کیمل ہے۔ ݙوہائیں بھائی انہاں ڳپاں کٹی پئن۔ ولیج دے کم، ولیج لائف، دادا ابو ہوݨی ٻکریاں نوں گھاہ پیندے پئن۔ چیک کرو سامݨے، ݙٹھا وے؟ تلوں میل کے ہی وے ولیج لائف، دیہات دا ماحول، دیہات the culture, ݙٹھا وے؟ ساݙے پنڈ اور دیہات دے وچ پیاری جئی مسجد ہے۔ اتھاں سارے پنڈ دے لوگ جیڑھے اساں راہندے ہیں، اساں اتھاں آ کے سارے لوگ باجماعت نماز ادا تھیندی ہے۔ پنڈ دے نظارے دے وچ خوبصورتی دا باعث مسجد ہے، ماشاءاللہ کتنا خوبصورتی۔ ساری مونگی دی فصل ہے۔ پچھلے ولاگ وچ تہاکوں میں ݙسا ہے کہ اتھ لیبر کٹائی کریندی رہی ہے تے بارش آوݨ نال نا اے ساری مونگی دی فصل خراب تھیندی ویندی ہے۔ حالے تاں کجھ گزارے کجھ ٹھیک پئی ہے، حالے کجھ ایندا گزارے ٹھیک پئی ہے۔ اگر ٻئی بارش پوندی ہے تے اے ڈیمرا تھی ویسی، خراب تھی ویسی۔ ایندی جیڑھی دامن تے اڳے والی قیمت جیڑھی لڳدی ہے، او قیمت نہ لڳسی، کیونکہ ڈیمرا ہے، اڳے 20,000 توں بوری ہے، وت 15 توں وکسی۔ اے وی کافی سارا نقصان ہے سارے دیہات دے لوگاں کوں۔ ݙٹھا وے، کافی ساری فصل ہے، صبح صبح اے پاݨی چوں تھٻیاں انہاں چا کے پاݨی دے وچوں پترائین۔ کافی بارش ہے، بارش دی وجہ نال نا انہاں پاݨی دے وچوں تھٻیاں چائین، ساری مونگی گیلی تھی ڳئی ہے یار۔ Welcome back یار، اے ہے ٹوکا مشین جیندے نال اساں گھاہ کتریندے ہیں تے اے ہے ریتی۔ اساں تہاکوں ٹوکے کلیندے ݙکھیندے جیندے نال گھاہ ٹکا ویندے، انہاں کوں اساں تیز کریسوں تاں ہی اچھا گھاہ ٹکیسن۔ اے انہاں کوں ایویں ایندے اتے ریتی رگڑیسوں ویندے، تھوڑا کیمرہ اڳاں گھناں۔ اے ایندے اتے ایویں ریتی رگڑیسوں ویندے تے ٹوکے کلدے ویسن، ݙٹھا وے؟ اے سامݨے ٹوکے کلدے پئن جیڑھے نال گھاہ وت اچھا ٹکا ویسی۔ ݙٹھا وے ٹوکے، اے تیز اتھوں تھی ڳئے۔ اتھوں سامݨے ݙیہدے پئے ہو، کیمرے مین نال کر کے ݙکھا۔ اے سامݨے ݙیہدے پئے وے، تیز تھی چکے ہن۔ اتھے وے دھار انہاں دی بݨ چکی ہے۔ ایویں ریتی مریسوں ویندے تے سارے ٹوکے کلا گھنسوں۔ کلا کے تے وت جیڑھا ٹوکا اساں کریسوں نا گھاہ دا، او اچھے طریقے نال تھی ویسی۔ بس کر۔ ویور، اساں ٹوکے کلاوݨ دے بعد فائنلی اساں گھاہ پئے ٹکینے تے سٹارٹ کریندے پئے ہیں اپݨا پیٹا۔ بسم اللہ۔ فائنلی ساݙا پیٹا پٹ ڳیا، چل کے گھاہ۔ یار، کترا کرݨ دے بعد اپݨے سارے ݙنگراں نوں رلا کے گھر ݙیسوں۔ اے وے دیہاتی کم، ولیج لائف۔ کترا رلدا پئے۔ ٹوکا جیڑھا کیتا نہیں تے بس کر ݙے۔ اے اساں کٹیندے پئے ہیں، ݙیہدے پئے سو لوݨ پنیر جیڑھا ساݙا کیمل تہاکوں ݙکھایا سے، اوکوں اساں گھسوں پاݨی نال، کیونکہ اوندی جیڑھی ملاش ہوندی ہے، جیڑھے داݨے نہیں نکلدے، او ختم تھی ویندن۔ ایندے گھتݨ۔ کٹݨ دے بعد ایندے وچ پاݨی اساں مکس کر ݙتے تے ایکوں سارے کوں مکس کر ݙتے تے ہݨ اے سامݨے اے بھائی ہݨ نپی کھڑن کیمل تے ایندے وچ کیمل دے منہ دے وچ اے گھتا ویسی۔ اے ݙیہدے پئے وے۔ ایکوں سݙیندے اساں سرائیکی لوݨ پنیر ہے، لوݨ پنیر۔ اٹھ اٹھی نہ پیا تھا۔ ادھر توں ݙیکھو ماشاءاللہ کتنے گہرے گہرے بدل ہن۔ ہن تاں نقصان اڄ کل کیونکہ مونگی دی فصل the time ہے۔ اساں کریندے پئے ہیں مسجد دے وچ اذاناں دے، نماز پڑھدے ہیں کیونکہ اللہ کوں نال نال یاد رکھݨا چاہیدا ہے، اچھی ڳالھ ہے۔ تے اڄ دے ولاگ دا کریندے پئے ہیں اینڈ۔ اگر اچھا لڳا ساݙے چینل نوں ضرور سبسکرائب کرائے۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔